اونچی بات سے آواز اونچی. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي قدیر خلق را موٹی نہیں ہے یہاں پہ. وهو على كل شيء قدير. جب را ساکن ہو اور را سے پہلے یا ساکن آ جائے، را سے پہلے یا ساکن آ جائے تو را بریک ہی ہوتی ہے. ٹھیک ہے، را بریک ہی ہوتی ہے. یہ چونکہ را کے اوپر ہے نا حرکت، پیش ہے نا، لیکن آپ تو اس پر وقف کر رہے ہیں نا، تو وقف میں را ساکن ہو جاتی ہے، تو ساکن کا حکم میں ہوگا. ٹھیک ہے، ساکن کا اعتبار کیا جائے. خیر کی بنا بریک ہوگی. جی ٹھیک ہے نا، یہ بات ذہن میں رکھنی ہے. چلیں پڑھیں ذرا دوبارہ. وهو على كل شيء قدير. فل سلو پڑھنا ہے، ہر لفظ واضح ہو. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا آخر میں حمزہ ہے نا، تو حمزہ کا پھر تحقیق پوری واضح ہونی چاہیے. خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم. بربهم سپیڈ ابھی بھی تیز ہو گئی ہے، آہستہ سپیڈ کریں. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. وإذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير. قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء آخر میں حمزہ کی آواز آنی چاہیے من شيء جھٹکے کے ساتھ. فكذبنا وقلنا ما نزل الله من شيء پڑھیں. فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا واضح کر کے نہیں پڑھتا، حمزہ کی تحقیق نہیں کر رہے ہو. وقالوا لو كنا نسمع او نعقل ما كنا، اس طرح کر کے. وقالوا لو كنا سپیڈ سلو. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. مد في أصحاب السعير. في أصحاب السعير.
فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب इख्फा नहीं किया आपने بذنبهم فسحقا لأصحاب السعير. चलें जी आगे बढ़ें. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر हम देख रहे हैं एंड आहिस्ता आहिस्ता पढ़िएगा. तो तुझे सबक सुनाना या हदर पढ़ना आहिस्ता आहिस्ता इंज ताकि हर हरफ वाज़ेह हो. स्पीड नहीं पढ़नी. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا ज़ाद का ज़ा से फ़र्क करना है. ज़ाद का ज़ाल से यानी ज़ाद मोटा है, ठीक है, ज़ाल बरीक है और ज़ाद के मोटा होने के साथ साथ उसमें सिफ़्त इस्तितालत है. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور. أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. यहाँ पे इख्फा होना है वरना नहीं होना. إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه يرزقكم إن أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم.
مستقيم. माशाअल्लाह, शाबाश जी. قل هو الذي इधर पास हो أنشأ जाओ, आवाज़ ऊंची होनी चाहिए, इधर आ जाओ, वो उनको आवाज़ नहीं जाती फिर. नहीं तो ये इधर जी पढ़ो ऊंची आवाज़. قل هو الذي सीटी के बगैर. قل هو الذي मद किसने أنشأ करनी है? कुल हुवल्लज़ी अंशअकुम. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع وجعل لكم السمع لكم السمع لكم السمع وجعل لكم السمع وجعل لكم السمع والأبصار والأفئدة والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. लंबा नहीं करना हरफों को. وإليه تحشرون. قل هو الذي ذرأكم في الأرض. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. وإليه تحشرون. ही नहीं करना. وإليه تحشرون. وإليه تحشرون. हमजा को वाज़े करके पढ़. وإليه وإليه تحشرون. ويقولون متى هذا हा नहीं, हा. ويقولون متى هذا وعد الوعد إن كنتم صادقين. إن كنتم صادقين. إن كنتم صادقين. कीन नहीं, صادقين. إن كنتم صادقين. قل إنما العلم عند الله. قل إنما العلم عند الله. قل إنما قل ये नहीं करना. قل إنما العلم علم عند الله إنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. नहीं تدعون. चला के बढ़ो. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا
فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون نون پہ لمبی مد ہے اور یہ مد لازم ہے، مد لازم ہے، مد لازم حرفی مخفف، مد لازم حرفی مخفف، اور اس پر اس کی مقدار کتنی ہے؟ طول. تو طول جو ہے وہ 5 سے 6 الف تک ہوتا ہے. ٹھیک ہے، تو لمبی مد کرو اس پر. اور اس کو پڑھنے کے 2 طریقے ہیں، یہ بھی آپ کو پتہ ہے. ہاں جی، نون والقلم، یعنی نون کے آخر جو نون ہے اس کو ظاہر کر کے اور آگے والقلم. ٹھیک ہے. اور دوسرا طریقہ یہ ہے کہ جو نون کے آخر میں نون ہے اس کو آپ واو میں ادغام کر کے پڑھیں، واو میں ادغام کر کے پڑھیں. نون والقلم، سمجھ آئیے؟ نون جب آپ پڑھیں گے تو اس کے آخر میں ایک نون ہے نا، تو اس نون کا واو میں ادغام اور اظہار دونوں جائز ہیں. ٹھیک ہے، دونوں میں سے کوئی بھی آپ پڑھ سکتے ہیں. جی ظاہر کر کے پڑھیں آپ. نون والقلم ول نہیں، ول. والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم فستبصر ويبصرون بأيكم المفتون إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم أن كان ذا مال وبنين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. جی بسم اللہ. سنسمه على الخرطوم إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرثكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها رأوا نہیں پڑھنا،
منہ بھر کے فلما رأوها فلما میں نے آپ کو رأوا بتایا تھا کہ تفخیم کتنے طریقوں سے ہوتی ہے؟ تین طریقوں سے. ایک ہے زبان کی جڑ کا اوپر اٹھنا، دوسرا زبان کی جڑ کے ساتھ ساتھ زبان کا درمیان حصہ بھی اوپر اٹھ جائے، یا پھر منہ بھر جائے. ٹھیک ہے. اب را کے اندر زبان کی جڑ تو نہیں اٹھ رہی، نہ ہی زبان کے درمیانی حصہ، منہ بھرنا ہے. را جب موٹی ہوتی ہے تو کیسے ہوتی ہے؟ منہ بھر کے ہوتی ہے. بات سمجھا گئی؟ تو اس میں منہ بھرا جاتا ہے تاکہ را خوب پر ہو جائے. فلما رأوها فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون قالوا سبحان ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا إنا كنا طاغين عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا مد کرنی ہے، مد پوری کرنی ہے، مد پوری کرنی ہے. خيرا کہ یہاں پہ آپ تراویاں تھوڑی پڑھا رہے ہیں، اور ویسے بھی آپ کا سننے والے بابے نہیں ہیں، جوان ہیں. پوری پوری مد کریں. خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون بس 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 بس. جی قاری صاحب آپ پڑھیں. آپ چودھری علی صاحب. قسم آپ کی بات تھوڑی آ رہی. چلیں اب ہم نے ان کو چپ کروا دیا. اب آپ پڑھیں. کہاں سے شروع کرنا ہے؟ ان للمتقین عند ربهم. ان للمتقین عند ربهم. متقین نہیں کرتے ہوتے. جی جی جب قاف کے نیچے زیر آ جائے تو اس کو اتنا موٹا نہیں پڑھتے جب کہ اس کے اوپر زبر ہو جیسے پڑھتے ہیں. ٹھیک ہے. اس کی موٹائی میں تھوڑا سا فرق آ جاتا ہے. ان للمتقین متقین. ان للمتقین کوئی نہ نہیں کرنا، غلط ہو جائے گا. ان للمتقین ہاں للمتقین للمتقین. ان للمتقین ہاں اس کو باریک بھی نہیں پڑھنا اور زبر کی طرح موٹا بھی نہیں پڑھنا. جی عند ربهم جنات النعيم أفنجعل المسلمين كالمجرمين جی نجعل کا قلقلہ صحیح نہیں ہوا. أفنجعل کا سبب صحیح ہے. ہاں جی أفنجعل المسلمين كالمجرمين مزید بہتر کریں اس کو. افنجعل المسلمین کالمجرمین. أفنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون أم لكم كتاب فيه تدرسون إن لكم فيه لما تخيرون. جی یا کو پڑھتے وقت آپ نے سختی نہیں کرنی. تخیرون غلط ہے.
إن لكم فيه لما تخيرون. تخيرون جی. إن لكم فيه لما تخيرون جی. أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون جی. سلهم أيهم بذلك زعيم یہاں پہ بھی وہی غلطی ہے یا کی. سلهم أيهم بذلك زعيم جی یا ٹھیک ہو گئی یا اخفا نہیں کیا آپ نے؟ سلهم أيهم بذلك زعيم جی. أم لهم شركاء کاف بریک ہے. شركاء ام لهم شرکاء. أم لهم شركاء جی. فليأتوا بشركائهم إن كانوا صادقين اخفا پورا کرنا ہے. ان كانوا صادقین. إن كانوا صادقين يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة با کا قلقلہ نہیں کیا آپ نے. خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون جی. کانوں کی کاف بریک ہے. وقد كانوا يدعون. وقد كانوا يدعون. وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون جی. فذرني جی جی. میں پڑھوں آگے. نہیں جب آپ کو آ جائے گا تب آپ پڑھیں گے. جی. فذرني فذرنی. فذرنی. فذرني ومن يكذب بهذا الحديث جی جی پڑھتے رہیں. سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين أم تسألهم أجرا فهم من مغرم مثقلون أم عندهم الغيب فهم يكتبون فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم بالعرائی تو نہیں نا وقف ہوگا. وقف کیسے کریں گے؟ لنبذ بالعراء ای وقف نہیں ہوگا. جب آپ نے وقف کرنا ہے نا تب آپ نے حمزہ کو ساکن کر دینا ہے. لنبذ بالعراء.
ہاں ویسے یہاں پہ وقف بنتا نہیں ہے، اس کو ملا کے آخر تک پڑھیں. لنبذ بالعراء وهو مذموم جی فاجتباه ربه فجعله من الصالحين. موٹے حرف کو موٹا پڑھتے وقت کوشش کرنی ہے کہ ہونٹ گول نہ ہوں، ٹھیک ہے. سو یہ زیادہ ہونٹ گول نہیں کرنے، ٹھیک ہے. فَاجْتَبَاهُ رَبُّهُ فَجَعَلَهُ مِنَ الصَّالِحِينَ. مِنَ الصَّالِحِينَ موٹے حرف کو پڑھتا ہے وقت ہونٹ گول نہیں کرنے، ٹھیک ہے. فاجتباه ربه فجعله من الصالحين. لمبا زیادہ کر دیا آپ نے، من الصالحين. لمبا نہیں کرنا، لمبا نہیں کرنا. مِنَ الصَّالِحِينَ. من الصالحين. جی آگے بڑھیں. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا. وَإِن يَكَادْ کا آپ نے غنہ بھی پورا نہیں کیا. وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا. وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا. وإن يكاد الذين كفروا جی آگے. ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون جی وما هو إلا ذكر للعالمين. نہیں کرنا. للعالمين. جی ٹھیک ہوگا ماشاءاللہ. جی اگلا بھائی. أعوذ بالله من الشيطان کالی چھاڑ الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحاقة ما الحاقة. اس کی مد سب سے زیادہ لمبی ہے. یہ بھی وہ مد لازم حرفی مثقل میں آ جاتا ہے، کلمی مثقل میں. مد لازم کلمی مثقل میں کہ کلمہ قرآنی میں حرف مدہ کے بعد اگر تشدید آ جاتی ہے تو طول کی مقدار میں مد ہوگی جو کہ 5 سے 6 الف ہے. الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة. كذبت ثمود وعاد بالقارعة فأما ثمود فأهلكوا بالطاغية. یہ جہاں پہ اقلاب ہو رہا ہوتا ہے نا، اقلاب ہو رہا ہوتا ہے، یا ایسی جگہ جہاں پہ میم ساکن کے بعد با آ رہا ہوتا ہے وہاں پہ غنہ جو ہے وہ نہیں ہوتا عموماً. ویسے اس میں قرآ کا اختلاف تو ہے، لیکن مطلب ہم نے جو مطلب اساتذہ کرام سے سیکھا ہے اور ہمارا جو جس طرف رجحان ہے وہ یہی ہے کہ جہاں پہ میم ساکن کے بعد با ہو یا اقلاب والی صورت بن جائے تو وہاں پہ اخفا ہوگا، غنہ نہیں ہوگا. تو اخفا میں تھوڑی سی ہونٹوں کی نرمی ہوتی ہے. تو عادوں اس کو مکمل ہونٹ گول کر کے نہیں پڑھا جاتا جس طرح غنہ ہوتا ہے. غنے کی یہاں پہ جو ہے نا وہ کیفیت نہیں ہوتی. اخفا کے تو اس طرح اس کو پڑھا جاتا ہے. كذبت ثمود وعاد بالقارعة جی فأما ثمود فأهلكوا بالطاغية وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعا كأنهم أعجاز نخل خاوية
لهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باقية وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة. فرعون کی راہ ہل گئی ہے اور آپ نے قبلہ کی با کا قلقلہ بھی نہیں کیا. وجاء فرعون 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 را کو لانا نہیں ہے. وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة. ابھی بھی راہ ہلی ہے آپ کی. وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية إنا لما طغى الماء حملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقعة وانشقت السماء فهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه إني ظننت أني ملاق حسابيه فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. بس ٹھیک ہے جی. اویس سوال ہے یہ جو کہنا پڑھنا ہے یا کہنا پڑھنا ہے؟ جی ابھی آپ نے ایک بار کی غلطی نکالی تھی کہنا، تو کہنا پڑھنا ہے یا کہنا پڑھنا ہے؟ نہیں کہنا تو نہیں، میں نے کہا شاید آپ کو غلط فہمی ہوئی ہے. میں نے کہا تھا کہ بھائی وہ کانا پڑھ رہا تھا، یعنی تھوڑا سا قاف کا وہ موٹا کر رہا تھا، تو میں نے اس کو یہ کہا کاف بریک کرنا ہے. کہنا تو غلط ہو جائے گا نا. اچھا کچھ قاری یہ کرتے ہیں جیسے وقد کانو ہے نا، تو وہ کہتے ہیں وقد کینو، کچھ کاف کو کیا بناتے ہیں. تو یہ سوال ہے بیسیکلی میرا. نہیں کیا غلط ہے، کاف زبر الف کا ہے، کیا نہیں ہے. کا ہے ٹھیک. ہاں جی جی. اویس آگے بڑھو. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جلدی کرو ٹائم تھوڑا ہے، جلدی کرو. وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه. اغنا کو پڑھتے ہوتے غین کو ہلانا نہیں ہے. ما أغنى عني ماليه هلك عني سلطانيه خذوه فغلوه
ثم الجحيم صلوا ثم في سلسلة ذرعها 70 ذراعا زرعها کی راہ کو ہلانا نہیں ہے پڑھتے وقت. 70 ذراعا فاسلكوا. اس سے پیچھے آپ نے لفظ پڑھا تھا ایک، اس سے پیچھے آپ نے ایک لفظ پڑھا تھا زرعها، اس کی راہ کو ہلانا نہیں ہے. ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين ولا يحض على طعام المسكين على طعام المسكين ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون. خاطئون، حمزہ کو واضح کرو، حمزہ کی تحقیق خوب واضح ہونی چاہیے. إلا الخاطئون، إلا الخاطئون. فلا أقسم بما تبصرون وما لا تبصرون إنه لقول رسول كريم وما هو بقول شاعر وما هو بقول شاعر قليلا ما تؤمنون ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين ولو تقول علينا بعض الأقاويل دوبارہ پڑھو. ولو تقول علينا بعض الأقاويل بعض الأقاويل ذات کی سیٹی نہ ہے، ذات کے اندر سیٹی نہ آئے. دوبارہ پڑھو ولو تقول سے. ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا